تئی ہرچ عکساں من چاراں، تو بچکندگا ئے۔ تئی چشیں عکسے منی کرا ہم نیستیں کہ تو ملور بہ بئے، پریشان بہ بئے، بے چاڑ بہ بئے۔ بلے ہمبل، تو چو چیا کت؟ چیا مارا تہنا کت و شت ئے یار؟ تو اے وت ہم زانتگ ات کہ مارا تئی وڑیں ہمراہی پکار انت۔ مئے راہشون، مئے راہدربر، مئے درست تو ات ئے۔ بلے من اے نزاناں کہ مارا چیا تو دروہ ات۔ ترا یات انت؟ تو ماسٹر امان بلوچستان ءِ سرجمیں دمگاں سیل و سواد ءَ شتگ ات ئے۔ او شما، اگاں من رد مہ باں، کنڈ ملیر ءَ سر ات ئے، تو یک توار بندے راہ دات کہ جام، من سرجمیں جاگہاں چارگاں و یادی ہم کنگا انت کہ وہدے من و ماسٹر واتر بیں، گڑا دومی براں من تو رویں۔ من ترا سرجمیں جاگہاں پیش داراں۔ وڑ وڑیں جاگہاں ما ترگا انت، سیل کنگا انت، سکیں وشیں جاگہ انت۔ تو بلاہیں وعدہ ئے کت کہ من ترا سرجمیں جاگہاں پیش داراں۔ یار، من جاگہ پیش دارگ نہ لوٹتگ اتاں، بس تو من ءَ مدروتیں و تہنا مکتیں کہ من ہرچ کارے دست جناں، گوں ما کار مرچی بیگا نہ انت۔ ہرچ وڑ کناں تو بے ہیال نہ بئے۔ ذہن ءِ توکا تو ئے نشتگ ئے۔ ہرچ کسے کہ مزاکی گپے کن، اول تئی نمبر ءِ توکا رواں کہ ترا حال بدیاں، پدا پشل باں، سرا جہل کناں و دو پٹ ارس ریچاں۔ و تو اے ہم گوشتگ ات کہ من سرا کاں، منی واسطہ ماہیگا تیار کن۔ ما بازیں سنگتی کرا گوشت کہ ماہیگا اے جاہل واسطہ تیار کنے، ایشی اگاں ماہیگ مرسی، مئے تاما بارت۔ و ارادہ ہمیش ات کہ تو سرا کائے، من و ثنا تئی ہمراہی ءَ ماسٹر امان ءِ پجیگا بیائیں گوں یارک و دوارا۔ ما شما اودا پکنکے بکنیں، یک جاگہ ببیں، پدا ما واتر بیں۔ بلے چی وہدا نیشت کہ من تو یک جاگہ بیں، دمانی گپ بکنیں و من وتی سجہیں گپاں ترا بگوشاں، تاکہ تو بگندے چی کنے زندگی یار۔ ترا وہدا موہ ندات کہ گڈی ساہت ءَ من تئی گوما دیدارے بکناں۔ من تو جدا نہ بیتیں، بلے اے ساہت ءَ من نزاناں چونیں مصیبتے ات۔